الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ مرچی ما انشاءاللہ رمضان مبارک ءِ سیمی درس ءَ بیان کنیں مسائلاں۔ اولی چیز ہمشیں کہ مرچیگیں درس ءَ کہ رمضان ءِ نوک چتو گندگ بیت، یعنی رمضان چتو ثابت بیت کہ رمضان ایں۔ تو رمضان نوک گندگ ءَ چہ، مردم وقتی کہ نوکا گندیت، گڑا رمضان بیت۔ وت بگندیتی یا کہ دگہ یکے شاہدی بداں یا کہ دگہ یکے آئیا بگوشیت گوں۔ اگہ یک مسلمانے شاہدی بداں کہ نوک دیتہ رمضان ءِ، تو آئیا چہ رمضان بیتیں۔ پرچی کہ قرآن مجید ءَ است، فمن شهد منكم الشهر فليصمه۔ اور اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم گوشیت، اذا رأيتموه فصوموا، وقتی شما گندت نوکا روچگ بدارے۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ گوشیت، من نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ من نوک دیتا، تو واجہ روچگ داشت و حکم دا کہ روچگ ببے۔ سنن ابو داؤد حدیث ایں۔ تو اگہ نوک گندگ نہ بیت یا مسلمانے نہ دیت، گڑا بایدیں شعبان ءِ 30 روچ مکمل بہ بی، رمضان مکنے۔ وقتی کہ شعبان ءِ 30 روچ مکمل بداری مردم، 30 روچ آئی ءَ پورا بکن، گڑا نی پدا بلے تری نوک نہ دیتا، نی رمضان کن۔ اے دوئیں طریقہ ابید رمضان کہ استیں آ بزان ثابت نہ بی۔ پرچہ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، اگر شما نوک نہ دیت، فاکملوا عدة شعبان 30، گڑا شعبان ماہ 30 پورا بکنے۔ اے صحیح بخاری مسلم حدیث ایں۔ اور رمضان چتو ہلاس بیت اور شوال عید نوک چتو پر بیت، آئی واسطہ لازم ایں دو مسلمان گواہی بداں۔ آئی واسطہ دو مسلمان گواہی بداں۔ رمضان پر بیگا یکے، رمضان روگا اور عید نوک پر بیگا لازم ایں دو مسلمان گواہی۔ اگر دو مسلمان گواہی کہ استیں نیستیں، نہ رسیت، گڑا رمضان 30 روچ پورا بکناں۔ گڑا رمضان 30 روچ پورا بی۔ دومی مسئلہ مئے مرچی نیت مسئلہ ایں۔ نیت کہ استیں اے رکن روچگ تہا، پرچے کہ ہر عمل بغیر نیت نہ بیت۔ اور فرضیں روچگ نیت آ شپا لازمی ایں۔ مثلاً رمضان ءَ فرض ایں، آئی شپا لازم نیت بکن۔ اور ہمے پیم کفارہ ایں، اگر دگہ چین کفارہ روچگاں یا کہ قضائی پراں یا کہ قولے کتا، اے درستیں روچگانی نیت بایدیں شپا بہ بی۔ شپا کجا؟ یعنی مغربا چہ بگر تاں کہ فجر کہ استیں بام دیگا 1 منٹے، بانگا چہ 1 منٹے پیسر، اے دوران تے نیت لازم بہ بی۔ پرچہ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من لم یبیت الصیام قبل الفجر فلا صیام له۔ صحیح ترمذی حدیث ایں۔ ہر کس شپا اگاں نیت نہ کو، گڑا آئی نیت، آئی روچگ نہ بی۔ یعنی دا فرضیں روچگانی بارہ گپائیں۔ آن واسطہ لازم ایں۔ مثلاً یکے اگاں شپا ہچ نیت نہ کو، اور صحبا کہ استے پاد آتک، او فجر نمازی کو، پدا روچا گوشی بیا کہ من روچگاں، تو آئی روچگ نہ بیت۔ شپا ارادہ است کہ من ندارانے باندا، ہچ ارادہ نیستا۔ اور پدا کہ استیں فجرا بعد نمازی کو، گوشی بیا کہ من روچگاں، فرضیں روچگاں، اے نہ با۔ نفلیں روچگ آئی واسطہ شپا نیت ضروری نہ ایں۔ اور نیت دل ارادہ ایں۔ تو دل ارادہ کو، شپا کجا یک ٹیم بیت ارادہ بی باندا ما روچگاں، ہلاس۔ پکا ارادہ کو باندا روچگی اے، ہلاس۔ نی تو مغربا بگر تاں شپا کجا ٹیم بیا تو پکا ارادہ کو کہ باندا ما روچگاں، ہلاس۔ تو نیت ہمشیں، دلا نیت ایں۔ نفلی روچگ کہ است آئی واسطہ شپا نیت نہ لوٹی۔ اگاں صحبا یکیا فجرا بعد یا ناشتہ ٹیمبا یا ظہرا چہ پیسر مثلاً یکے واب پاد ات و گوشتے مرچی ما روچگ داراں، بلے شرط ہمشے کہ ورگ نہ وارتا، ناشتہ وغیرہ ہچ نہ کتگی، مثلاً صحبا چاہ ماہ نہ وارتا۔ اگاں ہچ نہ وارتا، یعنی گوشی ما مرچی روچگ نپلی، یعنی گڑا آئی روچگ بیتیں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث، بی بی عائشہ گوشی، واجہ یک روچے یات گوشتی، لوگا چیزے ورگے ہا، ما گو واجہ ورگ نیستیں۔ واجہ گو فإني إذن صائم۔ واجہ گو گڑا ما روچگاں، ما گڑا روچگاں۔ بزاں روچگی داشت واجہ۔ تو اے صحیح مسلم حدیث ایں۔ رمضان نیت، جمہور علماء کرا گوشن کہ نیت، بزاں رمضان شروع ہوا کہ تو نیت کو کہ من درستیں رمضان من روچگ باں، اے نیت تئی کہ استیں بس ایں درستیں رمضان واسطہ۔ بلے ہر شپ نیت کنگ اے افضل تریں مستحب ایں۔ بلے اگاں رمضان شروع ہوا تو پکائیں گوشتگ کہ من درستیں رمضان روچگ باں، گڑا ہما یکیں نیت بس ایں اور ہر شپ نیت مستحب ایں۔ الا ہما مردم کہ آئیا درمیانا دپچ بی گوں عذریا، یعنی یکے گوں عذریا دپچ بیت۔ مثلاً رمضان تو شروع نیت کو من درستیں رمضان داراں، بلے ہفتگے بعد تو شتے مسافریا، تو مسافریا وارت، مسافریا عذرے تو وارت، تو بیمار بتے تو وارت۔ نی پدا اولی نیتا آ نیت چہ نہ بیتیں، بلکہ ایشی واسطہ کہ پدا تو روچگ دارے، ایشی واسطہ بعد شپا چہ پدا تو نیت بکاں۔ مثلاً یک بیماریں روچگ نہ داشتہ، دو سے روچیں، نو باندا چہ ہمشہ کہ من روچگ داراں، بلے شپا ہچ نیت نہ کتا، تو اے صحبا اے دگہ روچگ گوشی مرچی من روچگاں، چو نہ بیت، بلکہ آئی ء شپا مغربا چہ ہمے نیت دلا پکا لوٹی کہ خلاص باندا من وتی فرضیں روچگا داراں۔ ہمے ڈولا انت۔ دیم ء مئے مرچی دگہ مسئلہ استیں کہ آ ہمشیں کہ کجا مردم واسطہ جائزیں کہ آ روچگ مہ بیت۔ ہما عذر شریعت ء کہ داتگاں کہ مسلمان آ عذر وقتی کہ آئی کرا بنت، آ روچگ مہ بیت۔ تو اے بابت ء انشاءاللہ اے مسئلہ آں۔ اولی عذر آ ہستیں، آ یکے نادراہی اور دومی پیری ایں۔ نادراہ واسطہ ہما نادراہی کہ آئی ء امید ہستیں شفا ء آئی علاج بیگائیں، بلے نادراہیں۔ اور گڑا آئی واسطہ اجازت ایں کہ آ روچگا بوارت، وقتے کہ وش بی پدا روچگانی قضائیا بکاں۔ اللہ تعالی فرمائنی، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ شما ہر کہ نادراہ بیتے یا مسافر بیتے، گڑا آئی واسطہ ہمشی فعدة من أيام أخر، آ دگہ روچاں پدا آئی بدلہ بداریت۔ یعنی آ اجازت ایں بوارتے، بلے بدلہ بداریت۔ تو اے ہما نادراہی ایں کہ آ نادراہی وجہ روچگ دارگ سک باز آئی تکلیفی ایں۔ یعنی کمکیں اگاں نادراہی آئی اجازت نیستیں۔ اور دومی بیمار نادراہ ہما ایں کہ آئی لا علاج ایں، آ لا علاج ایں، کینسر ایں وغیرہ۔ تو اے کہ است روچگ نی داشت نہ کن۔ اور دومی پیریں مردم، اے ہما کہ استیں پیریں داشت نہ کن۔ تو اے مریض و اے پیریں کماش، اے کہ استیں شان اجازت داتا اللہ روچگا وتیگا بوراں۔ اور شان سرا قضائی ہوں نیستیں۔ شان سرا قضائی نیست، شان سرا فدیہ ہستیں۔ کفارہ یا فدیہ یا گوشاں روچگے ہستیں۔ آ ہمشیں کہ ہر روچ یک مسکین یا یک غریب یا بزگر یا نان بوارینا۔ ہر روچ بدلہ یک مسکین یا نان بوارینا، آ یک ٹیم بہ بوا سیر بکاں۔ پرچے کہ شروع ء دین اسلام ء اے اللہ اجازت داتگا کہ روچگ بہ شر و مسکین ورگ وارین شر، یعنی کجام ترا اختیار ایں، ترا اجازت ایں۔ تو شروع ء ہنچش ات۔ تو اللہ تعالی پدا روچگ فرض کو، گوشتی نی روچگ فرض ایں۔ نی بلے ہما مردم کہ آ مثلاً نادراہ ایں یا کہ داشت نہ کن، تو آئی واسطہ چمو واسطہ علماء ورگ مقرر کتا، پرچی کہ اللہ تعالی وت شروع ء ورگ مقرر کتا روچگ بدلہ۔ تو انس رضی اللہ تعالی عنہ وقتی کہ سک پیر بیت، گڑا آئیا ہر روچ یک مسکینے حسابا نان وارینت۔ عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ گوشی کہ اللہ تعالی یا کماشیں مردم واسطہ، جنین یا مردین، درستانی واسطہ کہ آ روچگ داشت نہ کناں، آ ہر روچ بدلہ یک مسکین یا نان بواریناں۔ تو آ مسکین نان وارینگ ء اندازہ ہمشیں کہ کیلوے نیم نا بدیاں یا کہ دگہ انچو ورگ اڈ کنن دیانتے ہوں شر، یا کہ دان دیاں یا آرت دیاں، یعنی ہمے چیزاں بدیاں، قیمتا نہ بلکہ ہمے چیزاں جنسا بدیانت۔ اگاں نادراہ آئی روچگ داشت، گڑا آئی روچگی بیت۔ اگاں نادراہ روچگ داشت، آئی روچگی بیت۔ دومی چیز کہ آ عذر مردم روچگ بوارت، آ مسافریں۔ تو مسافر واسطہ اجازت داتا اللہ کہ آ بوارتے، آ مسافری ء تکلیفیں شر یا تکلیف نہ شر۔ اللہ تعالی قرآن مجید انچو کہ پیسر از، فمن کان منکم مریضا او علی سفر، ہر کس بیمار بی یا سفر آ بی، تو آ دومی روچہ بدارتی، اللہ اجازت داتا۔ انی اگر جہاز سفر آئے تو گھنٹہ ء رو رسے، بلے جاگہ دیر ایں، تو مسافر ئے، تو بورے ترا اجازت داتا اللہ تعالی ء۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جست کنگ بیت کہ سفر ء ما روچگ بداریں، اگاں اناں؟ واجہ گوا، ان شئت فصم و ان شئت فافطر، روچگ دارے شر یا ندارے شر۔ صحیح بخاری ء اے حدیث ایں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ ء روگ ء رمضان ء، گڑا وقتے کہ یک جاگے رس روچگ ء، یک جاگے قدید گوشاں اودا رسیت، گڑا واجہ وتی روچگ پروشت۔ اے ہما مسافر اجازت ہے، ہما مسافر کہ آ واقعی شرعی مسافر ہمینچو راہ روت ہیں، ہما مقدار ہے کہ شریعت مقرر کتا ہمیں اندازہ روت ہیں۔ آ کہ اے اندازہ نہ روت ہیں، آئی واسطہ مسافری کنگ جائز نہیں۔ جمہور علماء کرا 80 کلومیٹر ہیں، یعنی 80 کلومیٹر اگاں تو کہ استیں تئی سفر ہیں، گڑا ترا اجازت استیں، بلے اگاں 1 کلومیٹر، 2 کلومیٹر روئے، گڑا ترا اجازت نیست کہ تو روچگا برے۔ اور دومی جمہور علماء کرا اے ہما سفر ترا اجازت ہے روچگ ورگے، ہما سفر کہ آ جائزیں سفرے، حرامیں سفرا ترا اجازت نیست کہ تو برے۔ تو اگر روئے ناحق مردمی کشگا روئے سفر کنے، تو کشگا روگائے، ناحقی کنگائے، دزیا روگائے، تو اے کہ استیں سفرا ترا اجازت نیستیں، جمہور علماء کرا۔ اگاں مسافر روچگ بی، آئی روچگ روا انت، آئی روچگ روا انت۔ پرچہ کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، واجہ انس گوشی، كنا نسافر مع النبي صلى الله عليه وسلم فلم يعب الصائم على المفطر۔ ما ہر کس روچگ بتگیں، ما آ دپچیں، ما کلاگ نہ گپتگاں، ہچ نہ گوشتگاں، اور ہر کس کہ دپچ بتا، آ روچگیں ہچ نہ گوشتگاں۔ معنی اشیں کہ آن واسطہ آئی اگاں روچگ بہ بی، پرواہ نیست مسافر۔ او ہاں، البتہ اگاں مسافر واسطہ سک تکلیفی ہیں اور آئی نقصان ہیں، گڑا آئی واسطہ کہ استیں، افضل و بہتر ہمشیں کہ آ روچگ مہ بی۔ بلاں ہچ تکلیفی نیست ہیں، گیشی زیادہ ہی۔ مثلاً ہمیں جہاز مثال مندا، گڑا ایشو واسطہ کہ است افضل تر ہمشی روچگ بی، جائز ہے کہ روچگ نہ بی، بلے افضل تر گڑا ہمشی کہ روچگ بہ بیت۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.